الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. أحل لكم ليلة الصيام الرفث إلى نسائكم، هن لباس لكم وأنتم لباس لهن. علم الله أنكم كنتم تختانون أنفسكم فتاب عليكم وعفا عنكم. فالآن باشروهن وابتغوا ما كتب الله لكم، وكلوا واشربوا حتى يتبين لكم الخيط الأبيض من الخيط الأسود من الفجر، ثم أتموا الصيام إلى الليل، ولا تباشروهن وأنتم عاكفون في المساجد، تلك حدود الله فلا تقربوها، كذلك يبين الله آياته للناس لعلهم يتقون. وقال النبي صلى الله عليه وسلم: من اعتكف يوما ابتغاء وجه الله جعل الله بينه وبين النار ثلاث خنادق، كل خندق أبعد مما بين الخافقين. نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے، تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر، لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اے عاشقان حسن جمال محمدی، صلوا على محمد وآل محمد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدریں سامعیناں، اللہ ءِ لک لک فضل و کرم و اللہ ءِ وتی احسان انت کہ اللہ جل جلالہ و عم نوالہ ءَ مارا شمارا اے جمعہ ءِ بابرکتیں روچا وتی لوگا آورت و جمع فرمائنت۔ دعا بکنت کہ رب کائنات مئے گوں شمئے آہگا وتی دربارا قبول و منظور فرمائنت۔ من شمئے خدمتا قرآن شریف ءَ چی یک آیتے تلاوت کت اور نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ احادیث چی یک حدیثے ہم شرف تلاوت حاصل کت۔ دعا بکنت کہ اللہ تعالی مارا شمارا قرآن و حدیث ءِ سرا عمل کنگ ءِ اور ہمے مطابق زندگی گوازینگ ءِ توفیق نصیب فرمائنت۔ عزیزان گرامی، رمضان مبارک ماہ انت اور آخری عشرہ مروچی شروع بیت۔ تو مروچی شپ اعتکاف والا معتکفین وتی اعتکافاں برجا دارنت۔ اور یقیناً کہ اعتکاف یک بلائیں عملی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم حدیثاں اگر بچارے ہر وقت اعتکاف فرمائنتا اور اعتکاف واجہ باز محبت داشتا۔ اعتکاف آئیے مین چیز ہمیشیں کہ تو اللہ ءِ درا، اللہ ءِ چوکٹا، اللہ ءِ دروازگا وتارا کارے سر کنے۔ یا اللہ، اشی من تئی دربار اتکا سروں، من وتی گناہانی معافی واسطہ تئی دربار اتکگوں، من وتی خطاہانی خلاص کنگے واسطہ۔ یا اللہ، منی گناہاں معاف کن، منی درجاتاں بلند بکن اور منی قصوراں معاف بکن۔ تو یقیناً کہ اعتکاف معنی ہمیشیں کہ وتارا منجار بنائینگ، وتارا چاؤش بنائینگ، وتارا یک جاگہیا روگ و دری توکا دور دیگ۔ تو بہرحال مزنیں خوش نصیب ہما مردم کہ آنا اعتکاف نصیب بیت۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم اعتکاف مستریں سبب جو بیان فرمائنتا کہ اشی توکا لیلۃ القدر بپٹت۔ اور واجہ باقاعدہ حدیثیں توکا شروع 10 روچاں اعتکاف کت۔ پدا واجہ را جبریل فرمائنت کہ درمیان 10 روچ اعتکاف بکن۔ پدا گوشتے کہ آخری 10 روچ اعتکاف بکن۔ تو اللہ رسول فرمائیں اولی 10 روچ توکا لیلۃ القدر نیت، درمیان دہیں روچانی توکا لیلۃ القدر نیت، آخری دہیں روچانی توکا لیلۃ القدر انت۔ اشیا بپٹت، خاص کر تائیں شپانی توکا لیلۃ القدر در بگیجت۔ تو رب کائنات یک بلائیں اہمیں خزانہ، یک بلائیں بہترین تحفہ منی تئی واسطہ اے آخری دہیں شپانی توکا ایر کتا۔ یقین بکن، دنیادار پہ زر خاطرہ چوکیداری کناں، انچیں انچیں مردمانی لوگانی دپا گاٹ من کہ آ خطرہ والا مردم انت، آہانی جان خطرہ انت۔ تو یقیناً کہ گاٹار ہم خطرہ انت، چہ ہمائی گاٹ انت، لیکن پہ تنخواہ خاطرہ پوری سال اے ہر شپ ڈیوٹی دنت۔ پہ تنخواہ خاطرہ، پہ زر خاطرہ وتی جان تک پرواہ نداریت، چیا کہ دنیا بغیر معیشت نہ بیت، دنیا بغیر پیسہ نہ بیت۔ تو اللہ منا و ترا یک شپی داتا اور منی تئی پیغمبرا واضح فرمائتا، تحروا لیلۃ القدر من عشر الاواخر من رمضان، کہ 10 شپانی توکا پٹی بلائیں خزانہ ای۔ دنیا ءِ درسیں مال و ملکیت چی بہتر انت، آخری دہیں شپانی توکا پٹی۔ حتیٰ کہ واجہ فرمائیں، اگر دہیں شپاں تو پٹتی نہ کنے، تائیں شپاں بپٹی، لیکن اشیا بپٹت۔ تو منی عزیزاں، مرچاں آ شوق، آ ولولہ کجا شتن کہ معتکفین مسجداں جاگہ نہ بوتا؟ تو بایدیں منی تئی ہما شوق، ہما ولولہ، ہما محبت دوبارہ زندگ بہ بیت۔ یقین کن، اے سکیں بلائیں سنتے۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اگر سفر وجہ چی رمضان اعتکاف کت نہ کت، چیا کہ باز رندا جہادی سفر رمضان بوتگن، تو واجہ شوال پدا آنی بدل داشتا، بلے واجہ وتی اعتکاف یلہ نہ داتا۔ اے سالا کہ واجہ وفات بو، واجہ دو اعتکاف کت، یعنی 20 روچ اعتکاف کت۔ تو معتکفین بایدیں مغربا چی ساری ساری وتارا یعنی مسجدا سر بکننت اور غروب آفتاب ہمیدا مسجدا آنی بہ بیت۔ تو بایدیں کہ اے دہیں روچاں آ وتی رب راضی کنگ فکرا بہ بنت۔ اور یقیناً اگر یک محلہ توکا کس اعتکاف مبی، درو محلہ گناہگار بیت۔ چیا اے سنت مؤکدہ انت، پوری محلہ گناہگار بیت۔ اور اشی توکا پدا پوری محلہ را چچو گناہ پانگ بیت۔ اگر یک مردمی بھی اعتکاف منندی، پورے محلہ واسطہ یعنی ہما کفایہ بیت۔ تو باید ہمیشیں کہ ما و شما ہچ وتی مسجداں بے اعتکاف مکنیں، مسجدانی توکا لازم اعتکاف بکنیں۔ اور قرآن بھی اشی بارہ فرمائنگا انت کہ یعنی ای شپاں تو لیلۃ القدر کہ درگیجے، قرآن لیلۃ القدر چچو وضاحت فرمائنتا۔ لیلۃ القدر خیر من الف شہر۔ لیلۃ القدر 1000 ماہ بیریاں عبادت چی بہتر انت۔ وجہ ایشی کہ رب کائناتا لیلۃ القدر شپائی قرآن آرا نازل کت۔ قرآن چچکیں بلائیں احترامی، چچکیں بلائیں عزتی کہ اللہ پاک فرمانی من شرا لیلۃ القدر شپا نازل کت۔ انا انزلناہ فی لیلۃ القدر، لیلۃ القدر شپائی قرآن نازل بوت۔ وما ادراک ما لیلۃ القدر، ترا چی معلوم کہ لیلۃ القدر چی؟ لیلۃ القدر خیر من الف شہر، لیلۃ القدر چہ 1000 ماہ عبادت چی بہترین۔ چچکیں بلائیں شپی، چچکیں بلائیں عزت داریں شپی۔ 1000 ماہ یعنی 84 سال، کہ اینچو عمر بوت کنت، یک بلائیں عمری۔ عام طور پر مرچ عمر اینچکا سر نہ بنت۔ یک بلائیں عمری پہ صرف یک شپیا تو حاصل کنے، آ بھی پورا عبادت توکا۔ لہذا ای شپے برجا دارگ واسطہ اعتکاف یک مزنیں ذریعہ ای۔ معتکف کہ تو بے تو انشاءاللہ کہ ای شپا درگیجے، چیا کہ تو ہمیدا ئے۔ اور ای شپ کہ کیت تو اللہ دربار آئے، تو اللہ لوگے توکا ئے، تو لہذا ای شپا مردم وتی بہ ضائع مکنت۔ بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمائنیت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہمینچو یعنی انتظار بوتا کہ واجہ انچو جہد، انچو محنت کہ آخری دہیں شپاں کتا کہ واجہ بہترین وڑیا وتارا تیار کتا، یعنی وتی پوریں کار انچو کہ اللہ رسول را کار بوتا، دیکھ دنیا تو کیرا کار بیت؟ دنیا ءِ توکا انچو کار کیرا بوت کن، آ بھی دینی کار، اللہ ءِ تبلیغ، دینی تبلیغ، جہادی کار، دگہ دنیا ءِ چچو کار۔ لیکن واجہ وتارا تیار کتا یہ آخری شپانی توکا، اور اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم محنت کتا۔ کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم یجتہد فی العشر الاواخر ما لا یجتہد فی غیرہ۔ آخری شپاں انچو محنت کتا کہ بہ چد دیم انچو محنت نہ کتا۔ بی بی عائشہ فرمائنیت، کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا دخل العشر احیا اللیل۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم آخری کہ دہیں شپ کہ اتکگا، یعنی وقتی کہ آخری دہیں شپ کہ داخل بوتگا، شپ زندگ کتگن۔ و ایقظ اہلہ، وتی اہلا را بھی پاد کتگ گوں، آگاہ داشتگ گوں، آنا بھی یعنی کہ شما ہم عبادت بکنے۔ وجد وشد المئزر، اور محنت کتا ای شپانی توکا، اور وتی یعنی کہ لانکار مضبوط کتا۔ مقصد اشیں کہ اہل و عیال و جان و چکاں چی دور وتی مسجد وتارا اللہ رسول صلی اللہ علیہ وسلم اعتکاف حالت گوازینتا۔ تو منی عزیز، اعتکاف سکیں بلائیں، سکیں عظیمیں عملی، سکیں بلائیں عملی۔ ای عمل اگر منی تی سمجھا بے، یقیناً کہ من تو کدی بھی اشی را یل نہ دیاں، بلے انچو کہ منی تی سمجھا بیت، ای سکیں بلائیں چیزی۔ اور خاص کر اول ما عرض کت کہ شپے توکا لیلۃ القدر مان انت۔ تو لیلۃ القدر یک مذاقی یا گونڈیں کم قیمتیں چیزے نہیں، 1000 ماہ عبادت چی بہترین، چہ قرآن چی ثابت انت۔ قرآن چی کہ چیزے ثابت بی، آ گڑا پتھر کی لکیر انت۔ کس گوشت نہ کن کہ اشی راوی ضعیف انت، اشی ضعیف انت، اشی توکا ضعف انت، اشی توکا سند اے وڑیں، آ وڑیں۔ نا، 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 نا۔ قرآن چی ثابت انت، قرآن آیات چی ثابت انت۔ گڑا ای وڑیں شپے یل دیگ یقیناً کہ سکیں بلائیں محرومی۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ فرمائنیت، قال دخل رمضان، وقتی کہ رمضان داخل بوت، فقال رسول الله صلى الله عليه وسلم: إن هذا الشهر قد حضركم، یک ماہے شمے سرا اشی حاضر بوت، فيه ليلة خير من ألف شهر، اے ماہ ءِ توکا یک شپے است کہ 1000 ماہ ءِ عبادت ءَ چہ بہتر انت۔ من حرمها فقد حرم الخیر كله۔ ہر کہ اے شپا چہ محروم بو، ہر چیزا چہ محروم بو۔ ولا يحرم خيرها إلا محروم۔ اور اے شپ ءِ خیرا چہ محروم نہ بی مگر ہما مردم کہ محرومی۔ اے شپ ءِ خیرا چہ پشت نہ کپی مگر ہما مردم کہ محرومی۔ او منی عزیزاں، اگر تو اعتکاف ءَ نئے بی، تو اعتکاف ءَ اگر نئے بی تو نفلی اعتکاف ءِ ذریعہ تو وتی ربا راضی کت کنے۔ یک اعتکاف ہمائیں کہ تو 10 شپا مکمل اعتکاف دارے، اور یہ حقیقت ءَ رمضان ءَ ضروری انت۔ بلے اے نہیں کہ مردم بوشی اعتکاف صرف یقین انت، نفلی اعتکاف بھی ثابت انت۔ نفلی اعتکاف اش انت تو نیم گھنٹہ واسطہ مسجد کا اعتکاف نیت بیا۔ نویت سنت الاعتکاف ما دمت فی المسجد۔ اگر ایشی یاد کت نہ کنے تا من مسجد ءَ من اعتکاف نیت ءَ۔ تو روچی چچو برا مسجد ءَ کائے، پنچ برا کائے، پنچیں ٹیم ءَ نیت بکن۔ تئی اے نفلی مطلب اشیں کہ اعتکاف بنت۔ و نفلی اعتکاف ءَ روچگ ءِ بھی ضرورت نہیں۔ آ جو اعتکاف ہیں، آئی واسطہ روچگ شرط انت۔ ہمیں وجہ اگر آ اعتکاف تئی پرشی جو حقیقت ءَ مؤکدہ اعتکاف انت، تو روچگ ءِ پرشگا چہ بعد ترا پدا اشی قضا لازم کیت۔ ہمیں رمضان ءَ جو روچ بچتگاں، دگہ یک روچے ہما نیت قضا بدار۔ یعنی مغربا چہ بیا، دومی روچ ظاہر ہے کہ رمضان ہے تو روچگ ہے، اور پدا اے دگہ مغربا درا، بس خلاص، تئی سرا گناہ پدا پش نہ کپیت۔ اگر رمضان نہ کو، رمضان چہ بعد روچگ دارگی تو قضا کنگی انت، چیا کہ آ اعتکاف بغیر روچگا نہ بیت۔ تو اعتکاف یعنی کہ نفلی ہم بیت۔ نو اگر تو اعتکاف کت نہ کنے، کم از کم دہیں شپاں روچا تو کارا ہے، دکانا، دہیں شپاں اگر تو ہمیں مسجد نفلی اعتکاف بکنے، اعتکاف والے بھی مطلب اشیں دل وش بیت کہ ما والا یکا تو نو دو، سے، چار۔ آ علاقہ دی توکا کہ چیزانی سمجھ است، آودا مردم شپاں لوگے گوازینے بجائے مسجد نفلی اعتکاف کننت، روچا وتی کاراں رونت، روچا رون وتی محنتی کننت۔ شپا کان ترابیا بس اعتکاف کناں، ننداں ہمدا تا کہ پدا وتی ٹیم با روت۔ کجام ٹیم بیا کہ آنی دل گوشی 8، 7، 9 صبح ما ٹیم با روت۔ تو عزیزاں، بایدیں کہ ما شما اعتکاف یک محبتی، یک خوشی وتی دلے توکا ایر بکن۔ اگر نہ، کم از کم تائیں شپا ما شما بیاں اعتکاف بکنی نفلی نیت، تائیں شپانی توکا۔ تو ہمینچو تو اعتکاف کنے، تر ہر اعتکاف تر انشاءاللہ ثواب رسیت۔ حضرت عبداللہ، حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہ ہر وقت یعنی اعتکاف بارہا مردمانا یعنی ترغیب داتا اور وت باز اعتکاف نشتا، سک باز شوقین بوتا۔ آئی دو چیز باز شوق بوتا، یکی مردم کارے شر کنگ، تر محنت، تر کاری، پریشانی، کجام بھی وڑی، آئی کوشش ہمیں بوتا کہ گوما بھی منی کی، منی گوما نبی دگہ یک مردمی ذریعہ تی کار شر بھی بیت۔ تو باقاعدہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک حدیثی بیان کنتے، فرمائنت، عن ابن عباس رضی اللہ عنہ عن النبی صلی اللہ علیہ وسلم قال: من مشى في حاجة أخيه كان خيرا له من اعتكاف 10 سنين۔ فرمانی، اگر تو وتی برات ءِ کار شر بکنے، 10 سال اعتکاف تر ثواب رسی، 10 سال اعتکاف۔ نو پدا اعتکاف بارہ فرمانی، من اعتکف یوما ابتغاء وجه اللہ، کسی اللہ رضا خاطرہ یک روچ اعتکاف بکن، جعل اللہ بینہ و بین النار ثلاث خنادق، اللہ آئی و جہنم درمیانہ سے بلائیں ٹریں کھنڈ بنائینیت۔ مرز بنائینیت، بلائیں بلائیں ٹریں جو کھنڈ بننت، بلائیں بلائیں کھنڈ، بلائیں بلائیں خندق۔ اور فرمائیتی ہر خندق، کل خندق ابعد مما بین الخافقین، ہر یک خندقی خافقین قدر، یعنی مشرق و مغرب قدر، مشرق و مغرب چچو دور است۔ یعنی اگر ترا جہنما چی بچگی انت، یک ایشی کہ وتی برات ءِ کار ءَ شر کن، برات ءَ را پریشانی، آئی مصیبت حل کن۔ مرچی دورا برات ءَ را مزید پریشان کننت۔ برات ءَ سیکلی وام کتا یا چے وڑا سیکلی زرتا، بس چمی سکاں، کدی کدی پیشلا بگنداں، سرگ و پادگ بسند۔ رو آئی سیکل ءَ بیچارہ ایچکا دلگوش بو، بس ختم، برو کہ ندارے۔ سیکلے بو، آ پشتا وامدارے بزگ۔ نشتہ پہ دزیا۔ انچیں دزیں بیکاریں مخلوق انت۔ خدائے قسم، مسجدانی توکا بگندا موبائلی چیزی کہ بیال کتا، مسجد توکا تک دزی کنت۔ مسیت ءِ دپ ءَ سیکل ءَ بارت، مسجد ءِ دپ ءَ مردمانا تکلیف کنت۔ ای حالت بنتا، چیزی بگنداں، اگر یکے بٹوا چیزی بکپی، بگندی شناسی کارڈ مان انت، بگندی آئی مال مان انت، ایشیں ظاہر انت۔ ترا حالانکہ شریعت ءَ گوشتا، اگر تو یک چیزی چت، تو آ لقطہ انت، تئی واسطہ استعمال حرام انت، جب تک کہ تو آئی اعلان مکنے۔ مرچی دورا اعلان مشکل انت، تو بدے مطلب اشی کہ سوشل میڈیا توکا ای بٹوا من چتا کئی انت، آ مردم ظاہر کیت، یا ای شناسی کارڈ نمبر ذریعہ تے تو آرا درگیت کنے، یا کہ آئی کجام وڑیا۔ نو انچو کہ موبائل بچنا ڈائریکٹ اول و بندی کا سیمانی دور دا چوشیں گڑا دز۔ یعنی ای دور دزی ءِ دور انت۔ من صرف ہمانا گوشگاں کہ وڑی کردار کنت، ای پیم کنت، وتی جندے لوگے توکا تک دزی کنت۔ تو منی عزیزاں، چہ باید کہ تو یکے کاری شر بکن، کار شر کنگ وتی جاگہ، کاراں خراب کننت، مردمانا نقصان دینت، فراڈ کننت، مردمانی نہ جان حفاظت، نہ مال حفاظت، ای وڑ انت۔ حالانکہ یک انسانی یعنی کاری شر کنگ 10 سال اعتکاف، تو اندازہ بجن اللہ پاک کرا انسان چچو عزت انت۔ اللہ رسول بیت اللہ فرماند، او بیت اللہ، تو اللہ لوگے، من زانی تی بلائیں شان و شرفی، لیکن یک مومنی بندئی، یک مسلمی خون ترا چی زیادہ قیمت انت۔ یک انسان یک خون قیمت سک باز انت۔ تو نو اندازہ بجن، مرچی انسان خونار قیمت است؟ مرچی انسان خون انچو بے قیمت بنتا کہ آ گپ نہ بیت۔ مروچی زمانہ قتلارا و کس بے نہ کنت۔ بس ہمیں زانہ کہ یک وتاسی تیری نقصیں، بس آئی دل ہمیں چکنت۔ آرا دگہ کار نیست۔ سمجھتے نا؟ چونیں معاشرہ، چونیں ماحولے جوڑ بوتا۔ خدائے قسمیں، انگا من تو اللہ عذاب ندیستگاں۔ اللہ ہما ذات انت، صالح علیہ السلام اشتر، ناقۃ اللہ و سقیاہا۔ وقتی کہ فرمائیں کہ اللہ اشتری شی کار ندارت، لیکن وقتی کہ آ اشترارا قتل کت، تو اللہ پاک فرمانی، فدمدم علیہم ربہم بذنبہم فسواہا۔ پوریں قوم اللہ دمدم کت یلہ دات، نیست و نابود کت یلہ دات، پوری قومارا الٹ پلٹ کت یلہ دات، درسیں شرارتان اللہ پاک سر و چیر کو یلہ دات۔ یک اشتری، کیا اشتری ات، حیوانی ات، جانوری ات، اللہ پاک تو اندازہ بجن کجام وڑا اللہ پاک غصہ و قہر نازل بوتت۔ یہ اللہ صبر کنت۔ یہ قاتل سمجھی کہ اللہ پاک چما غافل انت۔ وما اللہ بغافل عما تعملون۔ تو ای دور من شمے گوں عرض کت کہ ای دزی ءِ دور انت، ڈونگیانی دور انت، انچیں بیکاری مردمانی دور انت۔ ای دور ءِ توکا قرآن وانوک پورے پاکستان ءَ یک نمبر ءَ مرد اتکگ ات، آرا کس ءَ جست نہ کو، ای کہ رو یک ڈنڈائی چگلی داتگ، اے سے دنیا کروڑ کروڑ، پلانی کروڑ دات، پلانی کروڑ دات۔ مرچی دورا ناچ کنوکانی ویلیو انت۔ ناچ بکن 15 لکھ، 20 لکھ، گانا بجن ترا دنیا ءِ زر رسنت، قرآن بوان ترا کس جست نہ کنت۔ اے مسجدانی توکا ختم قرآن چلگا، جست کنت بارے ہمیں حافظان بوش مرچی رسیت۔ الحمدللہ ہمیں مسجد بھی یہ 27 ختم قرآن ہے، منی گو عرض تو آئین لگائے۔ گوشگ ءِ مقصد ہمیش انت کہ باید ہمیش قرآن ءِ گوں محبت، حافظانی گوں محبت بہ بی، دیندارانی گوں محبت بہ بی، قرآن ءِ گوں محبت بہ بی، علم ءِ گوں محبت بہ بی، نی چیز۔ مرچی محبت کئی گوما؟ ہما کیلوگے وقتا گوشتگیش، کیلوگے، کودوگے، بنوگے خراب، لکوگے، پڑوگے، بنوگے نواب۔ نو دور الٹائیں، کیلوگے، کودوگے، بنوگے نواب، لکوگے، پڑوگے، بنوگے خراب۔ الٹا دور اتک۔ تو عزیزان محترم، ما عرض کنگا اتوں کہ مارا و شمارا ای جو آخری دہیں روچاں، ای باز اہمیں روچاں میگ شمے واسطہ۔ حضرت سعید ابن جبیر چہ ابن عباس چی فرمانی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، قال فی المعتکف هو یعکف الذنوب ویجری له من الحسنات کعامل الحسنات کلها۔ معتکف ڈنی درسیں ثواب آرا ملنت۔ یکی جنازہ رو اشت نہ کنت، ثواب ملگا انت۔ ڈنا چچو نیکی کتا درو اشانا نہ ملگا انت، ادا مسجد توکا نشتہ درو نیکی جاری انتی۔ ڈنا چی چی شری کتا، کجام کجام نیکی کتگ انت، آ درو اشانا ملگا انت۔ اللہ گوشی تو منی واسطہ کہ ادا قیدے، منی واسطہ کہ نشتگے، تی ڈنے درسیں ثواب من تر دیں۔ تو معتکف واسطہ ای جائز نہ انت کہ مسجدا چی دریتیں بلا سبب، ورنہ اعتکاف پروشیت۔ بلا سبب دراگی نہ انت۔ ترا وضو نے، وضو واسطہ درکا ای سببی، اعتکاف نہ پروشی، لیکن بغیر وضو انچو درک، وضو است واسطہ و درکائے، گڑا بزاں اعتکاف پروش۔ یک زمانے یک مسجد یا معتکفی است، چو عام دنیا داری ات۔ سمجھتے نا، ہر وقت من گندیں ڈنا نشتہ سگریٹ کشگا، اڑے تو گوشی سگریٹ کشگا، تو سگریٹ کشگا ترا شریعت اجازت، تو ڈنا مزہ سرا نشتہ سگریٹ کشی۔ ٹوشن کم پدا کہ بزاں من اعتکاف ہاں۔ تو اعتکاف چیزی چیزی نہیں کہ تو ڈنا برو سگریٹ بکشے۔ تو معتکفارا ضرورت و حاجت واسطہ دراگ جائز ہیں بس۔ جیسے احتلام بوت، غسل واسطہ جائز ہیں۔ احتلام نہیں، وت ٹوال و صابون و شمپوی گونا روئی جائز نہیں، اعتکاف پروشت۔ مسجد جامع نہیں، جامع مسجد رو جائز نہیں، لیکن تراوی وانگا بروتے تو اعتکاف پروشیت، یکے جنازہ برو اعتکاف پروشیت۔ تو یعنی سبب بہ بیت تئی روگ واسطہ۔ ہاں، اگر گھر میں یکے شو، مطلب اشی حمام یا اود وترا آپی پر ریت، اشی توکا پرواہ نیست، بلے غسل نیت مہ بیت، بس آپ پر ریت، اشی تبرید، وتر کم ٹنڈک دیگے واسطہ۔ ہاں، اگر مسجد توکا انتظام کو توکا جان شودی بشودی، بلائیں ٹرپی کاری آئی توکا جان شودی، ہمیں ٹرپے آپ پر ریچک مہ پرواہ نیست۔ مسجد توک یعنی آئی ایریا انت۔ ہمیں وڑا جنین آدم وتی کمرہ مسجد حکمہ کنت کہ منی مسجد انت، تو بس اودا یہ اعتکاف جائز انت۔ تو بہرحال معتکف واسطہ یہ نہیں کہ بس منند و ہچ گپ مجن کسی گوما، وتارا چیر بدے، انچو کسی گوما ہبر مکن، چو ہم نہیں۔ تو معتکف بایدیں کہ ہبر بکن، مردمانا سوج بدنت، یا کہ کیت آئی الحمد و قل اللہ شر بکنت، مردمانی گوما خندہ پیشانی گوما گپ و مجلس بکن، پرواہ نیست۔ معتکف واسطہ یہ چیز مشکل نہ انت۔ حدیث توکا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اعتکاف کے بوتا، واجہ لوگی اتکگاں واجہ دیوانا، شپا لوگی اتکگاں واجہ ملاقات۔ یک رندے یہ دیگہ لوگی شتن، بی بی صفیہ پش کپت۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، من ترا وت راہ دیں، گیٹ تک واجہ راہ دا، مسجد دروازگ تک۔ دو انصاری صحابی پیداک اتنت۔ تو اللہ رسول فرمائے، بوشتے، بوشتے، اے منی لوگی صفیہ انت کہ اتکا منی چارگا، نو روگا انت، من راہ دیگا۔ تو آنگو، یا رسول اللہ، سبحان اللہ، ما تئی سرا کدی شک کنے؟ واجہ فرمائے، ان الشیطان مجری من الانسان کمجری الدم، بلے شیطان انسان توکا چو ہونے وڑا چکر ریت۔ لہذا منا خطرہ بوت کہ شیطان شمئے دلے توکا مبادا گپ ایر مکنت۔ لہذا ہمیں شک و شبہات چی بچگے واسطہ من شمار گوشگا، ای منی لوگی صفیہ انت۔ تو معلوم بو وتی لوگی اگر کیتے جائز ہے، بلے ای دور سوشل میڈیا دور، ای دور اگر یکی مسجد اعتکاف آئیں، آئی لوگی بیت، بگندی یکی دمانا بزاں موبائل کشے تو گتے داتی بھئی اعتکاف والے لوگی اتکا کہ اے دنیا اتکا نو کمنٹ ہم بچار۔ ہمیں احمقانی کمنٹ ہم بوان، بیوقوفانی کمنٹ ہم بوان، یک چا یک نمبر طرف بیوقوف احمق تر نظر کے کہ بچار چی لکھی۔ کجا مخالفت؟ بلے اشرا معلوم نہیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی جندے واسطہ ای لوگی اتکا ملاقات۔ تو منی عزیزاں، وتارا چو مردم جاہل ہم مکنت، چو وتارا مردم یکدم نابود ہم مکنت۔ سمجھتے نا؟ شریعت مسئلہ مسائلہ مردم بسمجھت۔ تو بہرحال اعتکاف یک بلائیں عملی۔ تو اللہ پاک فرمانی اعتکاف توکا، ولا تباشروهن وانتم عاکفون فی المساجد۔ اے ٹیما کہ شما مسجداں اعتکاف آئے تو وتی لوگیانی گو مباشرت شمارا اجازت نیست۔ یعنی اگر کیتے لوگی نندی تو آئی اجازت ہے، لیکن مباشرت وت مہ وتا یعنی کہ یک جاگہ بوگ اور پیار و محبتی گپ و بگر و بدار، اے چیز شمارا منع ہے۔ اللہ پاک فرمانی، اے حدود ہم منی، اے منی قانون انت، لہذا حدود ہم پار مکنت۔ تو معتکف واسطہ جائز نہیں کہ اعتکاف توکا مطلب اشیں کہ اے وڑیں کرداری بکنت، لیکن اگر آئی لوگی کیتے ملاقات پرواہ نیست۔ تو عزیزان گرامی، یک بلائیں بلائیں شریں زبردستیں چیزے کہ اعتکاف ذریعہ چی من تو وتی ربارا راضی کنیں، اور دومی اشیں کہ من تو لیلۃ القدر بھی حاصل کنیں۔ تو چیچکے یعنی کہ یک تیر دو شکار۔ اور اللہ رسول فرمائے، اشیا چی محروم بی ہما مردم کہ چٹ محرومی۔ تو باید نہیں کہ ما شما وتارا محروم بکنیں، ما شما وتارا ای بلائیں عملا چی محروم بکنیں۔ تو اگر مسجد توکا یک نشت درو محلہ چہ گناہ بچیت، لیکن نفلی اعتکاف کم از کم ما شما کت کنیں، نفلی اعتکاف توکا شوقین ببیں ما۔ اگر باز نبی روچی گھنٹہ ای 2 گھنٹہ، شپی گھنٹہ ای 2 گھنٹہ، اگر دگہ نبی تو ہمیں نماز کا اعتکاف نیت بیا۔ و نہ کہ صرف ہمیں رمضان واسطہ، یہ ہر وقت وتی عادت مردم ببنائینی کہ اعتکاف نیت مسجد بکتی، تاکہ مئے شمئے ذہنانی توکا اعتکاف اہمیت تیر ببیت۔ اور دومی چیز اشیں کہ آخری جو شپاں، اشی توکا کمکی مردم بایدیں وتی عبادتانی نیمگا توجہ بدنت، کمکی وتی تلاوتانی نیمگا، کمکی نیکیانی نیمگا۔ ایشیں کہ ای دہیں شپاں نوں آخری رمضان روگا ایں، یا قسمت دیمی سالا رمضان کہ ما شما زندگ باں یا نہ باں، بارے ما شما گون کپاں نہ کپاں۔ تو آخری دہیں شپاں بجائے بازار شاپنگ، بازار چکرگ، وتی شاپنگ ترا کنگی بکن و بس خلاص، اللہ لوگا بیا وترا ہمیں دا منجار بکن۔ تو ای آخری دہیں شپاں وتی ضائع مکنت۔ خاص کر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائنیت، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، من صلى بعد المغرب ست ركعات لم يتكلم فيما بينهن بسوء عدلن له بعبادة 12 سنة۔ اگر تو مغربا چی بعد شش رکعت ونت، یعنی دو دو سر شش رکعت، شش رکعت ونت، عدل گوما، اشی درمیان دے خرابیں گپ نہ جت، کسی گوما نہ مڑتے، بد و رد نہ کو، دنیائی مجلس و محفل نہ کو، بس ڈائریکٹ وتی ششیں رکعت تو ونتا، اللہ تعالی ترا 12 سال عبادت ثواب دنت۔ یہ چی مشکل؟ مغربا چی بعد تو کہ اتکے مغرب نماز کو شش رکعت بوان، تاکہ عشاء نماز ببی ششیں رکعت چیچو ٹیم جنت۔ تو یہ بلائیں ثواب اچی دہیں روچا، خاص کر یہ نہ کہ 10 روچے واسطہ ہے، یہ ہمیشہ واسطہ ہے، لیکن یہ دہیں روچاں یہ چیزیں گیش چہ گیش مردم اہتمام بکن۔ اور دومی چیز، حضرت انس رضی اللہ تعالی عنہ راوی انت، فرمانی، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، من صلى الغداة في جماعة ثم قعد يذكر الله حتى تطلع الشمس ثم صلى ركعتين كانت له كأجر حجة وعمرة۔ کہ تو فجر نماز آتکے، پدا تو نشتے، اللہ ذکر کت، یہاں تک کہ روچ درت، دو رکعت ونت یعنی اشراق، ترا حج و عمرہ پوری ثواب رسیت۔ یعنی تو اندازہ بجائیں چی مشکل ہے؟ خاص کر الحمدللہ مئے کرا فجر بعد درس قرآن ہے، نشتے درس قرآن گوش داشت، درس قرآن کٹی تک روچ درت کا ٹیم با، تو دو رکعت ونت تو شتے۔ حج و عمرہ ثواب، یہ آخری دہیں روچا ہر روچ حج و عمرہ ثواب، ہر روچ حج و عمرہ ثواب۔ تو یہ شپا مردم ضائع مکنت۔ صلاۃ و تسبیح وانگ زانے، ہر شپ کوشش کن یک بری صلاۃ و تسبیح بوان۔ صلاۃ و تسبیح نزانے شی سکگے کوشش بکن، چنچو انسان را فائدہ دن۔ اللہ رسولا وتی ناکو عباس را گو، اگر تو کت کنے ہر رو بوانی، ہر روچ ونتی نہ کنے، ہفتگے سر بوانی، ہفتگے سر ونت نہ کنے، ماہ سر نہ، گڑا سال یک بری نہ، گڑا زندگی بھر یک بری بوانی کہ تی اگلا پچھلا درسیں گناہ معاف کرائیں۔ تو صلاۃ و تسبیح مردم بایدیں شوقین بہ بیت۔ اور خاص کر تلاوت، یہ جو تلاوت تو صرف گوش دارے، یہ گوش دارگ ءِ چیز ثواب انت۔ یہ روچان توکا اگر تو وت تلاوت کت نہ کنے، کم از کم گوش داشت تو کنے، گوش دارگ ءِ چیز ثواب انت۔ تو قرآن ءِ گما وتی یک نسبتی مردم بکن۔ عن ابي هريرة رضي الله عنه قال ان رسول الله صلى الله عليه وسلم من استمع الى آية من كتاب الله تعالى كتب له حسنته مضاعفة ومن تلاها كانت له نورا يوم القيامة۔ کہ اللہ رسول فرمائے، قرآن صرف یک آیتی گوش دارگ، تئی نیکیاں بڑا چڑھا کر کنت، تئی نیکیاں چچو گیش کنت۔ آ کہ وت بوانی یک یک آیت قیامت آئی واسطہ نور بنت۔ قیامت روچ تہاری انت، قیامت روچا روشنائی نی، روشنائی ترا چمدا برگی انت۔ تئی نماز، تئی عبادت، تئی سب کچھ قیامت تئی واسطہ نیکی بنت، تئی واسطہ نور بننت۔ کافر واسطہ تہاری انت، کافر ہڈان بیت، منافقارا اودا تہاری ملت، لیکن او مومن تئی نماز، تئی روچگ، تئی عبادت قیامت تئی واسطہ تہاری دور کنوکیں نور بننت۔ چچکیں بلائیں تئی واسطہ روشنائی بننت، چچو تئی واسطہ فائدہ بننت۔ واجہ فرمائیں، رمضان کہ ماہ کیت، الصیام والقرآن، دوئینانی مشترکہ دوستی بنیت۔ رمضان ءَ روچگ اور قرآن، اشانی یک دوستی مشترکہ بنی، اتحادی بنی، اتفاقی بنیت رمضان ماہ توکا۔ الصیام والقرآن لیشفعان لعبد یوم القیامہ، قیامت ءَ وتی ہما مردمے شفاعت کننت۔ یقول الصیام، اے رب، انی منعته الطعام والشہوات۔ روچگ گوشی، یا اللہ، من اشرا نیشت چہ ورگا، چرگا، چہ شہواتا چی، پوریں روچ اشیا اے روچگ ات۔ باوجود اشرا قدرت است آپ بوا، ورگ بوا، یا جاگہی بکن۔ سب کچھ اشیا کت کو، بلے اشرا من منع کو، یعنی منی ہما روچگے وجہ کہ تئی حکم ات، منی اشیا عزت کت، منی قدری کت۔ یا اللہ، مرچی من اشی شفاعت کئیں۔ یا اللہ، مرچی من اشی واسطہ سفارش کئیں، منی شفاعت اشی واسطہ قبول کن۔ قرآن کیت، یا ربا منعته النوم، من اشرا وابا نیشت، باللیل، شپا اے اوشتاتگ ات گوں قرآن گوما۔ اے گوشداروک ات، اے وانوک ات۔ فشفعنی، یا اللہ منی بھی شفاعت قبول بکن۔ تو اللہ گوشی، او روچگ، او قرآن، شمے دوئینانی شفاعت من قبول کو۔ منی عزیزاں، اے روچ و ہمے روچ انت، قرآن گوما محبت بکنت، قرآن گوما دوستی بکنت۔ اے جو ہر جاگہ جو حفظ وانگ من ختم قرآن، ادا کوشش بکن انچیں جاگہ۔ لیکن ما چونکہ عادی نیاں یا وتر عادی کنگ نہ لوٹاں یا ما نہ لوٹاں کہ مئے دین خاطر کمو عیدی بریچی، کمو مئے پاد دم ببرنت۔ حالانکہ منی تئی پیغمبر پاد مبارک گواہ گتگ انت۔ لیکن مئے توکا چونکہ انگا ہمیں یعنی کہ چی من بوشی، من کرا الفاظ نیست۔ اے یک حبی وتی قیامت تیاری، اے یک سمجھداری، اے یک فقہی، اے یک عقل مندی کہ تو وتی قیامت تیاری بکن۔ صاف ظاہر انت، قیامت دگہ چی است؟ ہمیں نیکیاں کہ مردم کار کائیں، ورنہ قیامت دگہ مطلب اشی کہ زر و مال و دنیا و جائیداد تئی ادے سب کچھ یعنی یو کار نہیں آیا۔ قیامت تئی یک یک سیکنڈ اوشتگ، یک یک آیت گوشدارگ کار کیت۔ تو منی عزیزاں، آخری دہیں روچاں کوشش بکنیت۔ انشاءاللہ 27 شپا مئے کرا ختم قرآن انت۔ کوشش کنے کہ اشیا مطلب زندگ بدارت، ختم قرآن توکا وتارا شامل کنت۔ تو اشی چی یعنی کہ ختم قرآن ٹیم با اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث ہیں کہ ختم قرآن کہ بیت، اللہ نیمگا چے دعا قبولیت بیت۔ تو باید مردم یعنی اشتوکا شامل بی بی۔ تو دعا بکنن، ما شما درو مستحق دعا نے، یقین بکن۔ یک دعائی بکنیں وتی واسطہ، وتی حالاتانی واسطہ، وتی نسلانی واسطہ، سب کچھ منا و ترا اشانی حاجت انت۔ تو اشی توکا من تو کوشش بکن۔ اور آخری عرض ہمیشیں کہ صدقہ فطر، صدقہ فطر، ای جو رمضان ماہ، ای مئے گو شمے سرا، مئے گو شمے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرض کتا، بلے فرض واجب معنی توکا، یعنی فرض انت کہ فرض رسول اللہ صلی اللہ علیہ وسلم زکاة الفطر، نبی کریم صلی اللہ علیہ وسلم فرض کتا ای زکاة فطر، اشارہ زکاة فطر، یعنی رمضان ءَ ما گوشن، بعض چیز سرسائی ہم گوشن، بعض جگہ پترانہ ہم گوشن، فطری ہم گوشن، بعض جگہ زکاة الصومی ہم گوشن۔ تو برحال ای روچگی زکاة انت، اشیا اللہ رسول فرض کتا۔ اور ای طہرۃ للصائم، تئی جو روچگاں آئی ہرچی کمی بیشی بوتا اللہ اشاں پاک کنت۔ روچگے درمیان بر چچو غیبت کتا، چچو دروگ بستا، خدا نخواستہ چچو بدنظری کتا، انسان حساب ظاہر ہے۔ اگر تو ہچ نہ کتا بھی اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرض کتا، بل چاہے تئی پوری ماہ ہچ تو گناہ نہ کتا، لیکن ای ضروری انت۔ ای تئی رمضان ءَ تئی شودی ترا، جیسے کہ گوداں شوداں رندا استری کنے تو شے نو چو برابر۔ سمجھتے نا؟ تو ہمیں پیما ای تئی ہما رمضان آرا بالکل استری کن، کلپ جن تو استری کن تو بس برابر کن۔ تو ایشیا چی کس پش مکپیت۔ اللہ رسول فرمائن، من اللغو والرفث وطعمة للمساکین۔ ای تئی رفث و تئی مطلب اشیں کہ چی وشن تئی لغویں گپ، تئی گناہیں گپ، تئی فضولیں گپاں ختم کنت۔ اور ای مسکین واسطہ طعمہ ورگی مدد تی۔ لہذا اشی توکا مردم یعنی گلہ چی 1.75 کلو اور باقی جو بی بی یا نا بی بی یا کہ کشمش بی بی، پنیر بی بی، ہر درستاں چی سے سیر و نیم۔ و اشی زر ہم دیگ جائز انت۔ وقتی کہ حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ یمن شت، تو اودا مردمانی کرا کہ وقتی کہ ہما زکات حکم بوت و آنی مالانا وقتی کہ آ وتی آرام کت تو فرمائیتی مدینہ ہما چیز ضرورت من ہما چیز بدیت۔ تو معلوم بوت کہ اے چیز ہما ضرورت، مرچی غریب مسکین آرا گلہ انچو ضرورت نہ انت۔ تو غریبی آرا مطلب بگشے بیا من ترا گلہ دی صدقہ فطر جاگہ، آئی گلہ شی واسطہ پریشانی بین، کجا برو بدروشائنی، مجبوریں برو بہائی بکن۔ اگر اے زوروکا مثلاً 180 زرتگاں، آئی کرا 100 زورنت، ایشی واسطہ نقصان بزگے۔ تو ایشی توکا اے نہ کہ یکی بگوشی کہ لازم ترا گلہ دیگی انت، لازم ہے کہ ترا نا دیگی انت۔ نہ، ایشی جاگہ توکا زر دیگ غریب فائدہ گیشتر انت۔ تو ایشی توکا مسئلہ نہیں کہ یکی بگوشی کہ ما مطلب لازم کہ بس گلہ دی۔ نہ، تو زر بدے کہ غریب چک گد لوٹنت، غریب چک چمپل لوٹنت۔ بزگ انتظار ہے کہ من بری ہما وتی گدی اگر داتگی ایشی کرائے واسطہ۔ تو اے روچ یک ہمدردیانی روچ انت۔ تو مردم بایدیں کہ دل کول کر، مئے و شمئے یک عادتی بس فطر چیچکیں، بس ما گلہ حسابا گوشاں کہ فطر مطلب شے 200 یعنی گندم حسابا۔ حالانکہ بایدیں ہست والے مردم کشمش، ہست والے مردم نائے سرا بدنت، ہما نا کہ بہتر انت۔ ڈنی ملکانی توکا جو سیریں مردم ہما اعلیٰ عجوہ نا چی بہتر کشنت۔ یعنی اعلیٰ عجوہ، عجوہ نا کہ اعلیٰ نائی۔ کہ اے مطلب اشیں کہ صرف مدینہ و مکہ ہمانگو رسی آ بھی قیمت والے۔ نو ما نشتہ داشتہ کہ صدقہ فطر 200 ہیں بس۔ حالانکہ کشمش بھی صدقہ فطر، اللہ رسول فرمائے۔ نا بھی صدقہ فطر، پرچہ ما برزا نہ رواں۔ تو منی عزیزاں، بایدیں کہ ما شما صدقہ فطر گوں مزنیں خوشی گوں ما ادا بکنیں۔ اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم حکم دات، امر رسول اللہ صلی اللہ علیہ وسلم بصدقۃ الفطر عن الصغیر والکبیر والحر والعبد وممن تمونون، کہ اللہ رسول فرمائیں، وتی کسان، وتی مزن، حتیٰ کہ وتی مطلب اشیں کہ آزاد، وتی غلام، ہر کسی کہ تو آئیے ذمہ دار ہے، درسانی طرفا چی درسانا صدقہ پر۔ تو لہذا وتی وتی نابالغ چکانی صدقہ مردم سر ضروری انت۔ نہ دیے تو مردم گناہگار بیت۔ تو لازم کہ مردم صدقہ فطر بکشیت۔ اور اے رمضان یک بلائیں اہمیں مسئلہ ای۔ ایشی چی وتارا کس یعنی بے بہر مکنت۔ صدقہ فطر گوں دل خوشی گوں مردم بدنت۔ تو بہرحال خاص کر اے دہیں شپانی توکا جو اعتکاف بارہ ما عرض کت، ایشی توکا باز توجہ بدیت۔ بایدیں کہ اگر آ وڑا مسنون اعتکاف کسرا ٹیم نے تو نفلی اعتکاف ذریعہ مسجد توکا بایدیں رش بلگائینت۔ دعا بکنیں اللہ پاک مارا شمارا عمل توفیق بدنت۔ دعا بکنیت مئے مدارس اللہ پاک آباد کام فرمائینت۔ عبداللطیف جان و جان اللہ کامیاب فرمائینت۔ جہانزیب پنجگوری و محمد ظریف صدیق خارانی اللہ شاں آباد کام فرمائینت۔ دعا بکنیں بھائی عرض محمد، محمد سرور پنجگوری، محسن امام، عبدالوارث، عطا شاد اللہ شاں آباد کامیاب فرمائینت۔ و دعا بکنیں یک مریضی کہ مطلب اشیں کہ سک یعنی بیہوشی کیفیت توکائیں۔ میاں خان نام انتی، ہما جمعہ مؤذن را ایکسیڈنٹ بو، ہمائی برات انت۔ دعا بکن اللہ شفا بداں، اللہ پاک آئی را وش بکن، یعنی کہ یہ بالکل سیریس انت، تو آئی مردم خصوصی دعا درخواست کتا۔ تو یعنی دعا بکنے کہ اللہ پاک آئی را کوما توکائیں، چہ کوما در بکن، اللہ شفا عطا بکن۔ اور دعا بکنے ذاکر لوگی واسطہ مریض ہیں، اللہ شفا بداں۔ دیگہ بعد مریض دعا درخواست کتا۔ مئے مخیر حضرات معاونین واسطہ دعا بکن، اللہ آبادش بکن۔ دعا بکن بھائی عبدالرحمن واسطہ، اللہ پاک آباد کامیاب بکن۔ دعا بکن مئے ذگری برادری واسطہ، مئے ہرچی مردم ادا اتکگاں، مئے و مئے اہل خانہ واسطہ۔ دعا بکنت کہ اللہ پاک اسرائیل پدا دوبارہ وتی شومی شروع کتا، دعا کنے اللہ اشرا غرق بکنات، اللہ اشرا ذلیل و خوار بکنات۔ چچو مردمان نو ہفتگے توکا شہیدی کتا، یہ ہما شوم و شانزہ انت، اشرا اللہ تباہ و برباد بکنات۔ و دعا بکنت ہر کمے توکا مریض ہیں، اللہ نہ شفا بداں، ہر کمے توکا وفات، اللہ نہ آنی قبراں پر نور بکن۔ مفتی شامیر صاحب واسطہ دعا کنے اللہ پاک آئی را شہادت اعلیٰ درجات سر بکن۔ و دعا کنت کہ اللہ پاک مئے شمئے یہ آخری دہیں شپاں پہ وشی و پہ بہترین وڑی اللہ پاک بگوازینی تو مئے شمئے درسیں گناہ معاف ببن۔ چمے دستی موتی بیان اختتام کی، وما علینا الا البلاغ، وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔